أبز حلفة تذكرت هوني خا قال محتت بريزيدنت إساس أفوركي انتهي إخات تصبح قال محتته قال محتت قبر أي بهاللمو كاي تصبح زبل حتى حتى تكانيرة أنا والنايب علي أغميت أنيرة حاورنا تسمع معنا لني لذا أمن كلن سمرايز قبرني من الواشن سمعتون قلت خن مئنتان أمريكا إذا أتاونت ويكعا أمريكا بالعلي فنزويلان كالوت هاجراتن تجورو زلا خرييو مس أوروبا مس كالي زلوا رخبون ناوي خركم زل خرييو زواو قدات بفلاي ناي سومالي لاند ناي سودانن زملكتون كأمتيو ناي إثيوبيا قداي تحمسمس كوينات إثيو إيرتراون تزجورو زلوا ناي كوينات ناي أحتراينت كريو يزبل عمتنا نيرنا صمدو زملكتون تسفانا قميتنا نيرنا تميت تግራይ زملكتون وشطاوي ناي لمعات قداي زولو إنا قميتنا نيرنا خابزي أتوم كندي رغيونا خابزي أتوم حتى زغون حزي أنا بستعذبكو من الواش الدحري خا قمتيه جن ما بزحتهم درجة أقميتو وميزول أمنة لني زرزر بيلنا خنا قمت إن يبعلنا مو دحري نفتن فيديوهات توسنت زخنا فيديو زبهلا قري صحيح لهون سن دال علنا مصاعي انتي كون كم زخلفت زوا زرؤون يولز ስለዝኣምን ፍላይ ናይ ኢትዮጵያና ኤርትራን ጉዳይ ትዝኒሄ ናይ ጻሕታርነት ጉዕዞ ደንብ ገይሩ ዘቐመጠውን ስለዝነበረ ንሱ ክንርኢና ግን እስኪ ብወገንካ ከመይ ተዓዚብካዮ ኦቨርኦል ትሕዝቶ ናይቱ ኢንተርቪው ከመይ ኢኻ ተኸታቲልካዮ ዝብል ኣቕርበለይ Thank you Dr. Haile مجمرتا كمسكونكا حلف ايدلي نخالاي غزيها تعدمن دلها of course كمتي دغلص كابت مجمرتا قصالي اتاويه بعلامه هازاتو كاتو هلهو مزي صمدست اساسره كم ولقي كم حدث كم حد يرتراو مالتي انا اجامين تايو دلنا مستغارون مس يرتراويان ابتحدش منفس كناتو علنا بزبل مخنيات كم حد علامة سلزة حسب وي مالتي كلها هناها إيرتران أماناتهم نعشتو نبزي حدش منفس كناتو تسفى قبر مالتي نقولوا يتمنى anyway ناي كور هاجر بريزيدنت بطعمي سفيحي أنا بزي حج خبلك هيدا اللي نمستنا يسرح قال نجر دارجا ناي ساعات رأيية قطع ميجن very interesting كم تزبل كايو كابتي تا نايزح حلفت ركبنا تي كاو زفلا نجار ايكونن تي توبيكات زلعال كايا مالتي ستيب باي ستيب زلعال كايا جن ناي حدا نجار زغاهر لي نجار الو ابزي ناي بريزيدنت مالتي بسو هاني ناي ايرترا جيوبوليتيك استراتيجي ربحنا ايرترا تايو مرغصيا دارغا نصر كوين تسمعن له ابتي كابتن ناي قال بريزيدنت سو هاني زيادة أغالبو نابي أهجراوي قرن أفريقيا كبابينا نزبل نقول لايتناي أمريكا حزوزو لتغالبات أي كابزي وين أي تباتخن جن كسرحة ليو تكندي زعابي جن اتي مقلبات ناي بريزيدنت أو سكرتانيرن كمي كوني قرص ليو وي نعو استتصارر نجر يفتر بخمي كريا زبل تاشمو نيرن جن تسفى أيقورتن قلت زعابة أجندة واهبو زلو ويكاتي إنرجي ناي بريزيدنت ويكانا إيرترا بوليتيك أم ناي زوباوي مرقاقن زوباوي مردداءن يتكندي نالأختي كتابت عن الزراء أخوان مالتي من الزوباوي استأساسيرا مالتي بزي تردية زها كم نعي كم حدا تاشمو كم حدا كونكريت زخونة تاشمي هي بنو لما رقصنا منقصي إيرترا مالتي صبو أنا خلا رأيي قريص أون حزة استوسنة كم تزول كوو نا أمريكا بداي نا أمريكا القاتاون نتلبستفر عليه هاجرات خري يويلنا نيرنا بتخكلون أقميتو يو زول ابنة لني أمريكا ناب فنزويلا راح تكون ناب بعالكام زن كولومبيا ناب كوبا تجور زلات القاتاون نت كون حليفو أوروبا تارجيتيا إلو بايزوي أوروبا تارجيتيا إلو نا أوروبا بارلما بتعمي ناي حدا هاجر بارلما بتعم بزقرم كنتات يوم زقربو زلو ازيو نعقتيو قبل علي حزب أوروبا
ሓደ ክንኮነለና ትራምፕ ፀገምና ክፈትሓልና ኢልና ክንፅበ የብልና ንዝብል ዝሓለፈ ናይ ኢንግላንድ ፓርላማ ናይ ዘን ሕድሕደ ናይ ኣውሮፓ ሕብረት ሃገራት ፓርላማ እውን ይገልፁ ኣለዉ እሞ እዚ ዘቕመጠ መሲሉ ተራእዩኒ ብግልፂ እውን የቕሚጥዎ ባይዘወይ ኣብ ውሽጢ ናይ ኣሜሪካ ማዕቐፍ ምእታው ዝደልያ ሃገራትን ዘይደልያ ሃገራትን እንዳበለ ዘቕመጠን ፅልዋ ኣሜሪካ ንምሕያል ዝግበር ዘሎ ምኳኑ ድሌት ህዝቢ ዓለም ቀሊል እዩ ፍሉጥ እውን እዩ ናይ ምሕቋን ኩነታት እንሪኦ ዘለና ግን ብድሌት ህዝቢ ዓለም ዘይኽየድ ስለ ዝኾነ እዩ ህዝቢ ካሊእ ድሌቱ ፖለቲካ ካሊእ ድሌቱ ስለ ዝኾነ እዩ ዝብል ኣቕሚጡ ኣሎ ዓበይቲ ሃገራት እንታይ ይገብራ ኣለዋ ዝብል ግን ሕቶ ምልክት ኣቕሚጡ ኣሎ እንታይ እየን ዝገብራ ዘለዋ በዓል ቻይና በዓል ራሻ እንታይ ይገብራ ከም ዘለዋ ርዳእና ይከኣለን ንቐፃሊ ግን እንታይ እዩ ክፍጠር ንሳተን እቲ ክገብርኦ ዝግበአን ክገብራ ከለዋ ዝብል ከዓ ካሊእ ሕቶ ምልክት ዘቕመጠ መሲሉ ተረዲኡን ኣሎ ኣፍሪካ ምንም ክትገብር ከም ዘይትኽእል ኣብዛ ሕዚ እዋን ኮይና እውን ኣቐሚጡ ሪጅናል ዝበሃላ ትካላት ወይ ውዳበታት ናይ ኣፍሪካ ናይ ኢኮዋስ ኣልዒሉ ናይ ኢጋድ ናይ ሕብረት ኣፍሪካ ኣብዛ ሕዚ እዋን ኮይነን እንታይ እዩ ሞ ፋይዳ ዘይብለን እየን ትርጉም ዘለዎን ኣይኮናን ዞባ ቀርኒ ኣፍሪካ ቀይሕ ባሕሪ ብሓፈሽኡ ወሳኒ ምኳኑ ኣቐሚጡ ናይ ኤርትራ እውን ስፔሲፊክሊ ዝረኣዮም ኣሎ ካልኦት ክንርኢ ኢና ካልኦት ጎብለላት ክፈጥር ይኽእል እዩ ከይዲ ዝብል እውን ንእሽትለን ሽሕተት እንተጋጢሙ ዝኸዶ ዘሎ ጎባጣይ ዝኾነ ኣካይዳ ናይ ትራምፕ ንእሽተይ ስሕተት ምስ ዝፈጥር ጎብለላት ክፈጥር እዩ ዝብል ኣቐሚጡ ኣብ ዝሓለፈ እውን ኣብዚኡ ኣነ ናቕመጥኩ ነይረ እንታይ እዩ ክፍጠር ዝኽእል ቻይና ወይ ራሻ ንእሽተይ ስሕተት ተረኺበን እንታይ ክገብራ ይኽእላ እዚ ንኣብነት ኣውሮፓ ምስ ኣሜሪካ ዝነበራ ደገፍ ንኣሜሪካ ዝነበራ ደገፍ ብናይ ኣሜሪካ ሳምባት ትንፈስ ዝነበረት ዓዲ ኣህጉር ሕዚ ፓርላማ ዘውፅኦ ዘሎ እንተሪኢኻዮ ቻይናን ራሻን ዝገብርኦ እንደውም ምሁራን ምስ ራሻ ተዓረቑ ዝብልዎም እውን ነይሮም ንሕብረት ኣውሮፓና ከምኡ ምስ ዝገብሩ ናይ ራሻ ዓብይ ክፍተት ደይፈጥረላን ዝብል እምነት ኣለና ኣነ እውን ዕዮ ገዛ ክንወስድ ይግባእ ብኣግባቡ ክንርድኦ ይግባእ ነቲ ዝኒአ ኩነታት ንህላወና ኢልና ኢሉ ዘቕመጦ ኣሎ ናይ ታሪፍ ጉዳይ ናይ ካሊእ ጉዳይ ከም ዝኾነ መልዓሊ እዩ ገለታት ኢሉ ዘለዓሎም እውን ኣለዉ ምስ ኣሜሪካ ዲፕሎማስያዊ ስራሕቲ ክድፋኣሉ ከም ዘለዎ ዲፕሎማስያዊ ፅምዶ እዩ ዝብሎ ባይዘወይ ክድፋኣሉ ኣለዎ ይብሎ ነቲ ናይ ኤርትራ እና ብዲፕሎማሲና ብቲ ቅድሚ ሕዚ ዝነበረ ክፍተት ፈጢሩልና እዩ ንብሎ ኣሊና ናብ ፅምዶ ክነሰጋግሮ ኢና ንሰርሕ ዘለና ናይ ፖሊሲ ጌጋታት እንተነይሮሙናን እንተነይሮሞምን ንሶም ኣልዒልና ንህላወና ከመይ ንሰርሕ ዝብል ኣቕሚጡ ኣብቲ ናይ ኣሜሪካ እና ኣብ ናይ ሶማሊላንድን ሱዳንን ኣብ ናይ ኩናት ኢትዮጵያ ኣብ ናይ ኢትዮጵያ ናይ ውሽጢ ጉዳይ እዚኣቶም ኩሎም ኣብ ናይ ውሽጢ ናይ ኤርትራ ጉዳይ እውን ናይ ልምዓት ጉዳይ እውን ኣልዒሉ ነይሩ ኣብ መወዳእታ እንዶም ሻውዓይቲ ኣልዒለያ ነይረ ንሳ ሻውዓይቲ ክትኮን እያ ኢለያ ነይረ እዚኣ ኢሉ የፍታ ኣገልግሎት ደምፅእ ሓደ እቲ ፀሓያዊ ዝበሃል ኣሎ ንፋሳዊ እውን ክንውስኸሉ ንኽእል ንሓዋሩ ጂኦተርማል ኣሎ ጂኦተርማል እቲ ፖቴንሻል ኣብ ሪፍት ቫሊ ዘሎ ኣይተጠቐምናሉን ገና ይማዕበለን ኣሎ ንሱ እውን ኣርሒቕና ጠሚትና ከም መመንጨዊ ክንጥቀመሉ ክንክእል ኣለና ዘገርም ነገር ኣብ መወዳእታ እዋን በልናዮ እዩ ኑክሌር እውን ክንጥቀም ንኽእል ኢና ቃኘው ኣብዚ ክምስረት ከሎ ናይ ኣስመራ ናይ ኣሜሪካ መፅናዕቲ ዘካየዶ ሽዑ ናይ 5 ሜጋ ኑክሌር ኣብ ኣስመራ ክተኽሉ እዩ ሓሳብ ነይሩ መመንጨው ናይ ሰዓት ማለት እዩ በቲ ሽዑ ዝነበረ ናታቶም ብድወታት እዚ እውን ርሑቕ እዩ ኣይንረክበሉን ናኢልና ክንነብር ኣይንኽእል ግን ኣብ መመንጨዊ ወፃኢታትና ደውሕደልና ብቕዓት ናይ ተገልግሎት ዘረጋግፀልናን ዘስፋሕልናን ኣብ መወዳእታ ከዓ ፍርያ ምህርቲ ዝያዳ ክንረክበሉ ንኽእል ኩሉ ዓይነት መመንጨዊ ካብ ረስናዊ እዚኣቶም እውን ኣልዕሊ እዩ ማለት እዩ እዚ ኾን ልዕሊ ኢለ መበል ሸውዓይ ኣቕሚጠ ነይረ ሕዚ ንምንታይ ኢና እዚ ቀደም ነልዕሎ ዘለና ተዋና ኣብቲ ናይ ከባቢና ዝኒሄ ናዕቢ ፃሕታርነት ኩናት ናይ ኢትዮጵያ ዝገለፀሉ ኣገላልፃ ብጣዕሚ ስለ ዝገረመኒ ኣብኣ ግዜ ክነጥፍእ ስለ ዝደሊ እዩ ካልኦት እውን ኣለውና ኣብኣ ግን ግዜ ነጥፍእ ኢለ ሓሲበ እሞ ብዙሕ ግዜ እውን ስለ ዝተንተናዮ እስኻ እውን ማእኸል ንኣትኻ ሓሳብካ ተካፍለና ነርካ ኢኻ ደደቢት ከም ደደቢት ብደንብ ጌርና ክነብርህ ንምኩር ኣለና በርባዕተ ቃላት ገሊፅዎ ንኣብይ ኣሕመድ ንኣብይ ኣሕመድን ስርዓት ኣብይ ኣሕመድን ሰነፍ ኢልዎ ነዳይ ኢልዎ ፈራሕ ኢልዎ ስሱዕ ኢልዎ
هزيات فيديو كنري عين حساب كاخ تقمط جن حصار فيديو اب تيك توك او كالي ززاوروا وازنوروا أجلالصا نسا حصاريا نسا غبزكامو ابناي إثيوبيا ابزن 4 قالات أجلالصا حصاريا اتسسع اتسنفنو أنا تنقالات من بعلن كترجمة يغل عيني لسلازح رأيي أمو حرينا أقول مسينا من قلت إذا تقيد كان سبب أنا تعال ولا عدين هذه لكن كده مثلا قلولا وقبل حسب سنة ثاني سنة نداي فرح سوسو كم زلي قصنا زين خمسة زي تقللتي نعاي كم زقرم الجلال سايا أنا كترجمة أبدن بي قنا حسب كجلس اللي هو زيو أبي أحمد يا كفرحوا يوم يليو زقلت أنا ريلي إذا أمن تعجلات أنا أبي أحمد دخل الكان قدم ويس نقدم كتكلم عراي أربعة أوكي تاني أبي أحمد نر أيامه نتحسس إني أتقلل بيله والنساء خقربا موكي خمكوري تاني أبي أحمد نزي أيو بربعة قالات جليس وازلو جن إساس كفرح شعبية كفرح إرتراوي كفرح تجراوي كفرح تخالي خواون كفرح يتو زغلو جهراني أبي أحمد منر أيا زي أتقللتي سمالالس أسمران كايو بوالا ككل بريزيدانتو غارا አሰብ መሄድ ፈልጋለሁ ብዬ አሰብ ሄጄ ነበር። አሰብ ባህሩ ጋር ቆመን ያወራነው ምንድነው? ስለ ፖርት ነው። ተመልሳችሁ ማየት ትችላላችሁ። የት? ኤርትራ ምድር ውስጥ። ሶስተኛ የመደመር ትውልድ መጽሐፍ ላይ በግልጽ ጂኦፖለቲክስን አስፍሬ የአሰብ ጉዳይ አስቀምጬ ለኤርትራ ባለስልጣናት በስጦታ ልኬላቸዋለሁ። ሚስጥር እኮ አይደለም፣ ያውቁታል። ለሁሉም ልኬላቸዋለሁ። አራተኛ እናንተ የምታውቁት የዛሬ 6 ዓመት 5 ዓመት ባህር ኃይል አቋቁመናል እኮ እና እዚህ ውስጥ ነው ማይኑ ባህር አቋቁመ ነው። ለምን ሰዎች ይሄን ደምሮ ማየት እንደሚቸገሩ አይገባኝም። ኢትዮጵያ ቀይ ባህር እንደሚያስፈልጋት ከለውጡ በፊትም እናምን ነበር፣ እንናገር ነበር። ያኔ መደመጥ አንችልም። ከጀመርንበት ቀን አንስቶ ግን ንግግሩ አለ። ያ ንግግር ግን ሰላማዊ መሆን አለበት። የተከበሩ እንዳነሱት ከኤርትራ መንግስት ጋር ተስማምተን ከዚህ ወደ አሰብ ሄደው መንገድ ጠግነን አልኩኝ እንከፍታለን ጠግነን ነበር። ከጠገን በኋላ ችግር አለብን፣ ፖርቱ ተዳክሟል አሉን። አሁን አንዳንዶች ልክ ጸቡ እንደ ኦቨርናይት የመጣ ይመስላል። እንደዛ አይደለም ታሪኩ፣ ስለማንናገረው ነው። መንገድ ጠግነን ከጨረስን በኋላ ፖርቱ ችግር አለበት ሲሉ የጋራ ወዳጅ የሆነ ሀገር ለምነን ጄኔሬተር እና ክሬን በእርዳታ ወደ ኤርትራ እንዲመጣ አድርገን አሰብ ፖርት ሲደርስ የኤርትራ መንግስት አልፈልግም ብሎ መለሰ። ያኔ ነው የገባን ይሄ ነገር ለካ ተስፋ የለውም የሚለው። መንገድ ጠገን ለምነን ብናመጣም ፍላጎት አልነበረም። ወደ ኤርትራ ልክ እንደ ሱዳን ልክ እንደ ጅቡቲ በእኛ ውጪ ፓወር ትራንስሚሽን ቀጥለን ፓወር እንስጣችሁ ጄኔሬተር አትጠቀሙ ብለንም ቆይ እናስብበት ነው የተባለው። አሰብ ሲሄድ የአሰብ ከተማ ቅድም ብያችኋለሁ፣ ኢትዮጵያ ውስጥ የቤት ችግር አለ። 1.5 ሚሊዮን ቤት መገንባት አለብን ብያችኋለሁ። አሰብ ሲሄድ ቤት አለ፣ በር አለ፣ ሰው የለም። ይሄ እውነተኛ ታሪክ ነው። ይሄንን ከተማ መልሰን ህይወት እንስጠው፣ ስራ ነው ህይወት የሚያመጣለት የሚል በየጊዜው ተነጋግረናል። ሁሉም ኢንቮይ የሚሄደው ተወያይቶበታል። በኤርትራ በኩል በግልጽ ባላወቅነው መንገድ ለዚያ ጉዳይ ምላሽ ለመስጠት ብዙ ዝግጁ አልነበሩም። እሱ ቀርቶ የከፈትናቸው ወደቦች፣ ድንበሮች በሰሜን የከፈትናቸው ወዲያው ተዘጉ። ታስታውሱ ከሆነ የተዘጉት እኮ አሁን አይደለም። እናንተ ችግር እንዳለ ሳትሰሙ ነው የተዘጉት። እና የኤርትራ ህዝብ አሁንም ወንድም ህዝብ ነው፣ ምስኪን ህዝብ ነው፣ አገሩን ለቆ የተሰደደ ያለ ህዝብ ነው። ከዚህ ህዝብ ጋር በጋራ መስራት መተባበር ፍላጎታችን ነው። በፍጹም የውጊያ መሻት የለንም። በህጋዊና ንግግር ሊፈታ ይችላል ነው። ለብዙ ሀገራት በተናጠል ተናገር ያለው ምክር ቤት መስራት ከፈለገ ግን ለአሜሪካ፣ ለቻይና፣ ለራሻ፣ ለአውሮፓ፣ ለአፍሪካ አሁን በተከበረው ምክር ቤት መግለጽ የፈለገው ነገር የኢትዮጵያ የቀይ ባህር አክሰስ ጉዳይ አይቀሬ ስለሆነ ቅድሚያ የሚሰጠው ሰላምና ንግግር ስለሆነ
እባካችሁን ሸምግሉንና መፍትሄ አምጡልን። ይሄው ጥያቄያችን እኛ አሁን ሸመግልላችኋለን ሰላም ያስፈልጋል እያሉ ማዘናጋት ከሆነ ግን ብዙ መሄድ አይመስለኝም ጉዳዩ አይመስለኝም። ይሄ እኔ ስለፈለጋችሁ አይደለም ናቹራሊ አይሆን ነገር ይሄው በአንድ ቀንም አንመልሰውም በአንድ ቀንም አላጣነውም። ናቹራል ሂደቱን ተከትሎ ይሄዳል። ተፈጥሯዊ ኩነታቱ ተኸቲሉ ይኸይድ ክምለስ ይብለካ ኣሎ ኣብዚኣ ሓንቲ ነዳይ ማለት እንታይ ማለት እዩ ይብል ኣለዉ እሞ ነዳይ ማለት ቆማጥ ድኻ ማለት እዩ። ድኻ ምንም ናይ ሓሳብ ድኻ ናይ ንብረት ድኻ ናይ ካሊእ ድኻ ነዳይ ማለት ድኻ ማለት እዩ። ሕቶ ሓቱ ስለ ዘለዎ ኮመንት ኢለ ቀፅለለይ እስኪ እዚ ኢሉ ኣሎ ባይዘወይታ ናይ ዓሰብ ሰብ የብላ እንትብል ሰብ ክንእትወሉ ኮይ ዝብለካ ዘሎ ካሊእ ኮ ይኮነን ሰብ ክንእቱ ክነስርግ እዩ ኤንወይ ቀፅል እሞ ናፍታ ናይ ፕሬዚደንት ኢሳያስ ኣገላልፃ ቴንክ ዩ እዋ ብጣዕሚ ይገርመካ እዩ የማነ ገብረ መስቀልሲ እንታይ ኢልዎ መስለካ ኩሉ ግዜ ትዊት ገብር ከሎ ሓንቲ እንግሊሽ ኣሎ ቀፃሊ ዝጥቀመላ ነዛ ፕሮስፔሪቲ ፓርቲ ማለት እዩ ፖቲንኪን POTEMKIN ፖቲንኪን ፓርቲ ሕጂ ዛ ፖቲንኪን ሳኔ ፈልጣኒ ነይረ ኣብ 17 ገለ ክፍለ ዘመኒ ኣብ ራሻ መስለኒ ሓደ ሓንቲ ንግስቲ ነይራ ካትሪን ያ ገለ ትበሃል ሕጂ ሓደ ናታ ናይት መንግስቲ ኣማሓና ሓደ ዓዲ ኣማሓዳሪ ንሳኻት መጽ ኮላስ በቃ ነቶም ሓረስቶት ከም ስርዓት ከም ሕጉሳት ኮይኖም artificial ደኮነ ዘየለ ብልጭልጭ እንዳበለ ንዓኑ ሕጉስ ማለት እዩ ውሽጣ ቦኽባኺ ሕጂ ናይ ብሓቂ ጽቡቕ ሽም ይረኺብሉ የማነ ገብረ መስቀል ቦኽባኽ ዝኾነ መንግስቲ 4 ኪሎ ብጣዕሚ ዘሕፍር ኣብ ኢንተርናሽናል ቴሌፎን ሶሪ ኣብ ኢንተርናሽናል ሚድያ ወፂኡ ክልተ መልሓስ ይዛረብ ዘሎ ሓደ እቲ ህዝቢ ኢትዮጵያ ንምትላል ማለት እዩ ነቲ ህዝቢ ኢትዮጵያ ከምዚ ሕጂ ሰምዐ ዘለና የታልል ካላይካ ዲፕሎማት ክመጽ ከለው ብሰላማዊ መንገዲ ንቢዝነስ ኢና ደሊና እምበር ኦነርሺፕ ኣይኮነም ካይ ዝብል ተረዲሃኒ ክልተ መልሓስ ዘሎ ከም ስርዓት ድሕር ተኸታቲልካ ናይ የማነ ገብረ መስቀል ማለት እዩ ሶ ፕሬዚደንት ካብዚ ተኸቲሉ እቲ ባህርያት ናይዚ መራሒዚ ሓደገኛ ዝኾነ መራሒ ሰነፍ ዝበሎ ሓቂ ናይ ሰነፋት ስለ ዝሰርሕ ወሽላ ክትትብሎ ሙሽሙሽ ተብትብሎውን ወላ 4-5 ከም ጌር ተትቕፅለሉ እውን ጽቡቕ ነይሩ ሓደ ሙሽሙሽ ዝኾነ መራሒ ገዚፍ ሃገር ሒዙ ከምዚ ዓይነት ዝሓሶት ክዛረብ ከሎ ሓደገኛ ዝኾነ ከዓ እዩ እቲ ዘልዕሎ ዘሎ ናይ ብሓቂ ዕድለኛ እዩ ከም በዓል ሃገር ኤርትራ መራሒ ዝኣመሰለ ኩነታት ርግእ ኢሉ ተሃንዲዶም መልሲ ካብ ጎረቤት ሃገር ከምዚ ዓይነት እዚ መፂና ኢሎም ብተሃንዲድካ ናይ ግብረ መልሲ ኣብ ሓደጋ ዘእቱ መሪሕነት እዩ ዘሎ ዕድለኛ እዩ ኣብ ካልኦት ሃገራት ኣፍሪቃ ነርተ ተኸውን ቀደም ኩናት ተወሊዕ ኣሎ ዶክተር ሃይለ ከምዚ ዓይነት እዚ ልዕላውነት ክሰብር ብቃላት ገይሩ ልዕላውነት ንህዝቢ ሓደገኛ ዝኾነ ቃል ሓሶት ክነግር ከሎ ልዕላውነት ኳ ይሰብር ዘሎ ህዝቢ ኢትዮጵያ ዓይኑ ኾንቋ ከብል ኣሎ ነው ክትስእ ኣሎ ካብቲ ተሲእዎ ዘሎ ንክንደይ ዓመታት ከምዚ ዓይነት እዚ ባህርያት ነቲ ህዝቢ እዚ ኣብዘይ ታሽሚ ኢኻ ተእትዎ ዘለኻ ነው ማለት ካብቲ ሪያሊቲ ኢኻ ተውፅኦ ዘለኻ ካብቲ ሪያሊቲ ናይ ዝዓለም ማለት እዩ ሓደገኛ እዩ በቃ እቲ ፕሬዚደንት ዝበሎ አይ ሆፕ ካብዝን ላዕሊ ናብ ካልእ እንድሕርቲ ኩነታት ዘይረግአ ናብ ኩናት አይ ሆፕ ኣየሰጋግረና ንኸውን ግን ናይ ብሓቂ ርጉእ ዝበሉ መራሕቲ ስለ ዘለውና ክሳብ በዓልታ ብረት ዝትኩሳ ብትዕግስቲ ክርእይዎ እዮም ንዕኡ ከም ሓደ ከልቢ ከምቲ ዝብልዎ እቲ ከልቢ ይነብሕ ትገመል ይምርሽ ትበልዎ ከምቲ ሰማዕናዮ ፕሬዚደንት ኣብቲ ዞባዊ ክብል እዩ ኦፍ ኮርስ ኩነታት ናይ ኢትዮጵያ ስቁሉ ዝርኦ ኮይኑ ይስማዓንን እዩ እዚ ፈራህ ተረዲኻ ኣለኻ ንዕኡ ዝኾን ተጫዊድዎ ስለ ዘሎ በቲ ናይ ፋኖሎ በቲ ናይ ገለሎ ኣብዚ ሓፂር ዋላ ዚ ዓመት ዝተደይ ወደቐ ኔክስት ይር ዲው ካብ 2 ዓመት ኣይሓልፍኒ ክወድቕ ህዝቢ ትግራይ ካብ ስቁሉ ከምዚ ኢልዎ ዘሎ ስቁሉ ዝቕፅል ኮይኑ ይስማዓንን እዩ ሶ ናይ ዕርቦትስ ቀሪባ ዝብል እምነት እዩ ዘለኒ ኣመና ምዝ ናይ ፋኖ ዝኸይድ ዘሎ በቲ ናይ ኦላንድ ሕሪኢኻ
يصنحني زمرحيسي أفتنا عصب مردات أخلو كاسل زغونة وسخلامو أنا ونكقربي تايزو زلو عصب كيدا سريو يويبل جزاوتي الله نحنا جزا نسرح لنا أينا 1 مليون جزاون كنسرح أكد حزنا لنا بلان حزنا لنا تلموصينا لنا لمزبن يبل ነገር ግን ኣብ ዓሰብ ዝኾነ ገዛ ተዓጽኦ ገዛ ኣሎ ግን ሰብ ግን የብሉን ይብል ሕዚ እዚዩ ቀሊል ትትርጉሙ ሰብ የብሉ ንሞ ሰብ ክነስፍረሉ ገዛውቱ ክንሰርሕ ሰብ ክነስፍረሉ ኢልና ነርና እዩ ዝብል ቀስ ብቀስስ ኤርትራ ከመይ እንዳበለ እንዳቆረፀ ክወስዳ ከም ዝደሊ ሓደ ሓደ ግዜ ታነዳይ ትብል ነዚኣ ክትከውን ትኽእል እያ ነዳይ እዩ ዚስ ናይ ሕልና ናይ ተሓሳስባ ነዳይ እዩ ዝብሎ ዘለውን መሲሉ ስለተሰማዓኒ ሞ عصب كميدي ياسكتاسئل هابنا مو دحري أنا كقصلي كم زبالك نداي زيناتو زدلين دي بحاتصير زحون زلا بكات زيناتو زي مسلوق مسل كم جرونتي حزبية داناغر رالو مالتي نا عصب دكتور هايله تابعون والحنتي كله سب زفلت أي مالسي بزيادة بزعبة إيكونوم بزعبة هلاوي إرترا زفلت بزعبة كونتات أتينا زلنا زفلت تي كم تزدل عصب كسرحلي تقعدن نمنتايو كونتات ناي أهجراو بوليتيكي وشتاو قداي كونن مبزحته سب كلتا بورتقالنا باصعن عصبن نحنا راح نطمي قبع أب حدا كمتي دبولوسي نبينها جزحات أبيكا بزح تلقحكا عند حرنا مسقرابتها كتشيت كتلوت نايز زواوي زخانة رديت نايز زواوي زخانة معبالة كتبن لحركونكا نبينها كتمعبلا يتقلنيها اوكي عند حرنا نبينها كتحاسب جميل كان انا نبيني اكسر انا نبيني بوليتيكا بل عايز تخون ربح عند حريلكا اموداتها قداي ناي معرابواني خاتخون امبر وشطاوي كابتي مسرت ناي دخنت وي معبالك اي كتر انها ارتفيشال كمزين ريازلنا ناي ايثيوبيا كتري تخديها قنت عندي معبالك كاب مسرت دخنت زوص زوباوي ندحرقات الله زوباوي نا ايكونومي صمدون زحرالو اوكي بورت ناتكا سرح ايكونومي خاي بارابر حزب خاي نقد غوربيت كيدو تماركتن غوربيت كون عاب ناي ماركتن يفطر مالتي بهمو تحت قرص خاي معبل مالتي حجي كنتي سوزبلا زلنتايو كنتي مالسي اوف كورس عصب كنتي كله سوزبلا زل حسات ايكونن الله جن كنتي زغبا كمعبل ايكالن بسنكي نايز حلفه 3 4 5 عامت كونتات ولا باصعون تماساسالي قرطه باصع حيش قوني مغنياتو مينلاند نا ايرترا زقربه سلا زخونه عصب اوف كورس نيوتيوبيا حدا عبي بنفيت مخونن يرو ناي ايكونومي مقيار جن بسنكيتي زحازو ابلعلي ايرترا ناي بوليتيكال اجندا حما اجندا مالتي كم تزيدلك سرح يكان نزي خاني كم تاشمي تقوم زلو كم تشيب بوليتيك تردي حالها تشيب بوليتيكي بحثيروس سب يلن موني إيرترا سب يبلان يزبل بحثير سب يبلان مو نحنا 100 مليونات ناس سب ولا كنسرحه ابدي ميريت كخمي غير كخم بعد عمت نولدهم يزولهم بعد عمت نولدو هزبي يولو سبي لن تقلالا بفلاين عصب طرحت يكونس نيرترا تقلالا ون بعد عمت كنولدو الهزبي زلوا 3 مليون زلوا وايد نسامطو اذا انت ايرتاليان حديثك مسيلكا عصب كومبورت ديفلوبمنت غبار يتخالن تخكليو ኢትዮጵያ ክትቀመሉ ዝግባእ ነይሩ ሕዚ ቦትሕዝ እንሄ መዋቅር ኣምሓራ ናጽነት ይሓትተሎ ትግራይ ናጽነታት ሓተላ ዓፋሩን ከምኡ እዚኦም ክትቀምሉ ከለው ሰብ ሃፍቲ ትግራይ ከይደመው ሎጅ ክኸፍቱ ከለው ኤርትራውያን ኣብ ኩሉ ዓለም ዘለውን ከይዱ ንስኽ ገብር ከሎ ልምዓት ክለምዕ ከሎ ሰላም እንተሃሊ ስለ ዝኾነ ንስ ዝመጽእ ሰላም ንኽመጽእ እቲ ሕዚ ናይ ሰላም ጽምዶ ተባሂሉ ተጀሚሩ ዝንሄ ምስ ጎረባብቲ ሰላም ክኾን ከሎ ናይ ግድን ኢትዮጵያ እውን ተይፈተወት ንትግራይ ረጊፃ ንዓፋር ረጊፃ መንገዲ ዓፋር መንገዲ ትግራይ ረጊፃ ያኽትመጽእ እዚ ጌራ ክትመጽእ ከላ ባፈር ሃሊዎ ኤርትራ እውን ናጽነቱ ኣኽቢሩ ትግራዋይ እውን ንቅድሚት ዝኾነሉ ክህሉ እዩ ኣነ እንታይ ለተርጊመየን መስለካ ንስኻ ዳ ወሲኽካለን ክልተ ቃላት ሙሽሙሽ በኽባኽ ገሌልካ መስሚኡ ወሲኽካሉ እምበር ተን 4 ቃላት
بتعم زغرم كنتات حاسيو يمصيون بريزيدنت إساياس أفورقي سنف مالت إثيوبيا أنا إثيوبيا مبزحتو بارتون قاليو كحلف قاليو عاون عارفة راه وصل زخونه إثيوبيا مالت مريت إثيوبيا مع ترباتات زلوا مع قلايات زلوا وصل زخونه إثيوبيا نأفريكا ملوء ختمجب تخيل عديا بورت كراي تغاريخا ترغو تخيليخا من يليك زبحال قرمي مو قرامي مو شيط وايد عدي متنفس زي بالله غير واي نعو وقصو ويدلي ويانا يمزول كل التحوات رغت نحنا اينا نبعلنا نبال عنير نمبر كل التحوات تسمامي عمز غور ويني حسب قداي يمزولو بقال ونوزيو قداماي رينا نداولو ندا حزي نمين اللي كيكون نزوقسو وي إثيوبيا خمس ولا قلايا اللوا خمس ولا رباطات اللوا رواتات قلاياتا ما يو أكل كله حمدا ون لمع سلا زخانة المعنا مل أفريقيا خن مجبينا وده بشقاتهم تتبهل انت هاللي بقى صبق انت زي هاللي جن أبدا قاتر أخو سلا زخانة سجم يلن يلكا سلام مسجورة بيت غير كأيو خيال نيرو سنف سلا زخانة سنف تعيز جبر دق إشي زحلم أنا قوم يريو دق إشي زحلم አዲስ አበባ ኮይኑ ስለዚ ሓለመ ቀይሕ ባሕሪ ሓዲሩ ስለዚ መጸብ ሕልሙ ቀይሕ ባሕሪ ዓሰብ በዓል ዋና ኮይኑ ይሪኦ ስለዘሎ ፓርላማ ኮይኑ ንስ ዘንብብ እንተኮይኑ ካብዚን ላዕሊ ናይ ስንፍና መግለጽ ዘሎ ይመስለኒ አይ ቲንክ ከምኡ ኢሉ ዝገለጾ እውን ይመስለኒ ናይ ተሓሳስባ ነዳያን ናይ ተሓሳስባ ዳኹ ናይ እምሮ ድኽነት ዘለዎም ግለሰባት ዝመርሕዎ ዓዲ እያ ነዚኦም ዝመርሕ ቁንጮ ናይ ድኽነት ድኻ ናይ ርእሲ ድኻ ኣብ ላዕሊ ዘሎ ጫፍ ኣብቲ ጉልላት ዘሎ ናይ ርእሲ ዳኹ ጉልላት ኢልካ ክትቕምጦ ትኽእል ኢኻ ኣብይ ኣሕመድ ከዓ ነዚ እውን እዩ ነዳይ ኢልዎ ዝመስለኒ ነዳያን እዮም እዚኦም ድኽነት ተዘይህልዎም ኤርትራ ክንሕውሳ ኢና እንተኢልካ እኮ ሃገር እንዲያ ኤርትራ ድሌት ህዝቢ ኤርትራ እዩ ዝሕውሶን ዘይሕውሶን ብድሌቱ ከዓ መሪፁ ሃገር ኮይኑ ንትግራይ እናበልዕኻያ ዝረኣየ ኤርትራውስ انت خبري نابطقو زقربكا نتግራይ ዘይኮን ካስ ንኤርትራው ከመይ ገርካ ትኾኑ ነምሓራ ዘይኮን ካ ንኤርትራው ከመይ ገርካ ትኾኑ ናይ እምሮ ድኽነት ክህልወካ ከሎ ጥራሕ ኢኻ ከምዚ ክትሓስብ ትኽእል ትግራይ እንዳበልዐ ኣደ ትግራይ እንዳደፈራ ን30 ን40 ከመይ ገይሩ እዩ ከመይ ገይሩ ኣደ ኤርትራ ናብ ኢትዮጵያውያን ክሕወስ ናይ ኢትዮጵያ መንግስቲ ከምዚ ዝደፍርን ዘድፍርን ክመርሓን ንክትብለካ ትመንእሰይ ኤርትራ مناسي تግራይ እናቀተለ ቤንዚን ነርከፍ ክፈሎም እንዳተባሃለ ክጸድፍ ከሎ ከመይ ገሪ ኣትወካ ኦኬ ጎረቤትን ውሽጥን ኣኪው ከብልዓካ ከሎ ጽባሕንጎ ሰገር ጣልያን ኣብቲ ማዕደኢኹም ዘለኹም ንዕሱ ስገሩኒ ኤርትራ ኣባልዑን እንተበለስ ከመይ ገሪ ኣምኖ ንትግራይ ዘይኮነኒ ኤርትራ ንምሓራ ዘይኮነኒ ኤርትራ ንኦሮሞ ዘይኮነኒ ኤርትራ ክኾነ ይኽእልን ግን ነዳይ ክትኮን ከለኻ ናይ ተሓሳስባ ድኽነት ክህልወካ ከሎ ኣይ ቲንክ እዚኦም ዝሓስቡ ኢሉ ዘቐመጦም መስለኒ ፈራሕ እውን እዩ أول حاجة زين تايل موسيقى حنت درون نحسسها سيلانيرا مالتها تزاروا ونسلتها بهالحزي زارب النبي يا بكالي نسوسات نقدفه زور وريلاس واقع رقيبة ماني واقع هو نقدفه ساقم يلن دحار وانت قوم زي بهالله ساتهم قد يفكر يوم زلو يلو ما يمصن دو يمكرو يلو زي يمكرو دا حزي يترفدني يترفدني تقراي ناي عفار سراويتي أتونا الليلس أبوري زنبرة سمرات أب سمرات زنبرة شفرات فرحت مخانهم كتجورز غولي يكون دك دقاق ندام سيقو كل ومن له خمي يكون كم زلوا تري اللي خانا هنا تليجرام channel تري انت حاليهم فانيلو خلنا يوم دايركتلي ناب تليجرام إن أنا قمت أخنياتو ناي محبراو ميديا حقون سلز حزن نات جايد لاين مالتي فرحيو كجوري يغلن دفيرون إيرتران تقرأينه كو أوكي نبى حدا نمسك كونفدرالية عندنا نقبر نحن زهفتن هنا نسوهم زنيه كوميلكا كوم إمينكا ترى دار إخان مسرح كوي خون كوي مالي نيجرن بركينا فاسو زجور أزلوا رأي معرباويان تشنيفهم يموت يوم فرنساوي ونكو ناي فرنساي كامباني تات كاب بركينا فاسو فاتيهم يكونوا وصيهم يفاتو طولن يمحزون زخروا وزلوا من قد جن رأيهم أمور دخلنا نتحليكا سنف انتخونكا سئلك حلام انتخونكا فرح انتخونكا تجورو زي بالكا أب ناي أبيت مغرن دخونكا مفكر كوني زبل زغمت أي مثلاً سسعجن أنا قدم مون سسعتيو ريغاندو
مريت تግራይ للمعن كنوصل إلهم معراب تግራይ دوب تግራي سمين معراب بعل سلمت ما يصبري إن بمادر للمعن كنوصل إلهم سسعهم كومي السيزري وجام كيد كاد أيتفلت أنت خونم بر عمل لا أمحراون كتولة تغلق جناش أما زي جبر محبرسب بدا مريت ماله زي تحرس لمع مريت جنا فرتايل زخون مريت زي تحرس زي تنخلو سسعهم جنت نايسا يمزرين برتناتو ميري أوروميا خيد كهومي تعمز قرر مريتي دوبوب كيد كهومي تعملوا مع مريتي ناتن شراتتنا أي مريت من شرطات قداي تريد خونيها أنا ما يسلا زخون ون موياي هيدروجيولوجيستي ماين معدنينيو موياينا نا إثيوبيا ووتر تور أوف أفريكا إنا نبلا نا أفريكا ناي ماي مامايا فلفليا إزي حيزا أياريخا أب حد ستيب إريجيت جيركا ملا مريت إثيوبيا أورشاردز زتأمسب زي بالكان داخل أبل مانجو أفوكادو زبلع خد قورة خيريخا تمحبر سب كالي تريفو بعل خاص إلكا زريخا تمريت تعمز قرمي سسعقن بحري يزرق زلز ودزي $2 بليون يمزغفلو نجوبتي $2 بليون ورق اللوا كاب تግራይ ጥራሕስ $2 بليون ሸይጥና ኢሎም 300 ቢልዮን ቅርሺ ማለት እዩ ቦት ግዜ በትሸጡሉ ግዜ እንበር ሕዚ ናብ 400 ኸዲ ካብ ትግራይ ጥራሕ እዩ ትግራይ ብሰላም ሒዙ ኦሮሚያ ብሰላም ኩለን ወርቅ ኣለውን ካዕተን ክልላት ይገርመክ ሳፋየር ዘለውን ኣለዋ खाሊእ ዘለውን ኣለዋ ትግራይ መብዛሕትኡ ማዕድን ኣብ ትግራይ ኣሎ ነዚአን ብደንብ ሒዙ ወሓቂፉ ናይ ሓንቲ ማዕድን ኤክስፖርት ንክራይ ወደብ ገይሩ ሰላም ምስ ጎረቤት ጌርካ ዝኩሉ ሰብ ዝሞት ዘሎ ዝኩሉ ሎጂስቲክስ ዝኩሉ ብረትን ታንክን እንዳተገዝእ ዝቃፀል ዘሎ ኩሉ ስስዐ ይዘጥፎ ዘሎ ሰብ ህይወቱን ጠፍ ዘሎ በዚና ኣነ ተነገላልፃ ከመይ ገይሩ ሓሲብዎን ወፂኡ 4 ቻፕተር ክወፀን ይኽእል ኣነ 4 እንተን ቃላት 4 ቻፕተር ክወፀን ዝኽእል ገይሩ ገላልፃ ይገሊፅዎን ኢለ ዝኣምን ምናልባሽ እዚ በዚን ተቕሚጥናዮ ኣነ ሓንቲ ቪዲዮ ብጣዕሚ ካፍተን ዝገረማኒ ቁራፃት ኣለዋኒ እየን ብዙሓት ሰንዳር ኣነ ክንከና እዚኣውን ከሪአካሞ ንዓኻ ከም ኤርትራዊ ዝምልከተካ ሕቶ እውን ስለ ዝረኣኹ ብርግፅ ናይ ሃገርካ ፕሬዚደንት እዩ እዚ ክብል ከሎ እንታይ ማለት እዩ ምሱ ዝነበረ ነገር ኣይንዕደምና ብከምዚ ዓይነት ጠልቀፍቀፍ ናይ ስድታት ኣቀራርባ ኣብ ኩናት ኣይንዕደምና ብዝተኻለ መጠን ከምዚ ዝኣመሰለ ነገር ካይመፅእ ግዴታና ልዕልና ንሰርዕ ተዘየሎ ከምዚ በሃል ኣሎ ከምዚ በሃል ኣሎ ከምዚ በሃል ኣሎ ለይትን መዓልትን ብከምዚ ዝኣመሰለ ዝተወደበ ድራማቲካዊ ፕሮፓጋንዳ ዝካየድ ዘመተታት ኣይትስምዓዮ ሲንካ ስራሕካ ግበር ናይ ልምዓት መደባትካ ካልእ ተፈላለየ ቀዳምነታትካ ስራሕ ተስራሕካ ሓሸካ እምበር ምስ ከምዚኦም ዝኣመሰሉ ዝሃውተቱ ነዳያት ምስኣቶም ደጓይ ምክንያት የብልካን እዚ ኣሕዚ ከም ሓደ ኤርትራዊ ኣነ ክፍተት እንድሕር ሃልዩ ክፍተት ኣሎ እንዲና ክንብሎ ከም ሓደ ኤርትራውያን ብሃገራውነቶም ኣይውቀሱን ይሕመዩ ርግፀኛ እየ ኤርትራ ተወሪራ ንዓእቶ እንተዝበሃል ሕድሕዱ ብረት ኣልዒሉ ከኣቱ እዩ መብዛሕትኡ ከኣቱ እዩ 90% 90% ከኣቱ እዩ ዝብል እምነት ኣለን ምክንያቱ ሃገሩ እያ ትማሊ ተኸፊሉ መስዋዕትነት ተኸፈለ ወይ ኣቡኡ ወይ ዓብዪ ሓዉ ከፊሉ ኣሎ ወይ ኣዲኡ ከፊላ ኣላ ወይ ዓባይ ሓፍቱ ከፊላ ኣላ ምንም ጥርጥር የብሉን ኣብዛ እዋን እዚኣ ኮንካ ክትርኢ ከለካ ምስ ዝህውትቱ ኣይንህውትትን ስራሕና ንግበር ኢሉ ዘሎ መንግስቲ ኤርትራ ይጎድሎ እዩ ትብሎ ነገር እንተሃልዩ ኦኬ ምስ ዝህውትቶ ይንህውትትን ኤርትራውያን ስራሕና ንግበር ግን እዚኣ መንግስትና ከዓ ክገብር ኣለዎ ትብሎ እንተሃልዩ እውን ወሲኽካ ኤርትራውያን የማነ ፀጋም ዘለው ምስ ዝህውትቶ ይንህውትትን ስራሕና ኢና ንገብር ክብሉ እንተኮይኖም ደገ ዘሎ እንታይ እንትገብር ውሽጢ ዘሎ እንታይ እንትገብር እዩ ዝብል ክንውስ እዚኣስ ነስፋ ሓያስ እዚኣ እንታይ ማለት እያ ዝብል ንዓኻ እንታይ ኣትበካ እንታይ ኢኹም ክትሰርሑ ዘለኩም ከም ኤርትራውያን ፍላይ ኣብቲ ፅምዶ እውን ሓዊስካ እቲ ዝኒሄ ናይ ፕሮፓጋንዳ ኣፈላላይ እውን እኒሄ ገሊኦም ኣዲስ ኣበባ ከይዶም ምስ ኣዲስ ኣበባ ምስቱ ዓንተ ወይ ሰማዕካዮ ዓይነት ኣገላልፃ ዝገልፅ ዘሎ ሰብኣይ እውን ሰሚሮም ብረት ኣልዒልናስ ንኤርትራ ወቂዕናስ ኤርትራ ትበሃል ሃገር ክንትርፋ ኢና ኢሉ ዝሓስብ ከመይ ዓይነት እምሮ ከም ምዃኑ ይፈልጥን ንዖም እውን ሓዊስካ ናበይ ኢልካ ትመክሮም ኣብዚ ይቕመጥ ኣስፋሕ ቢልካ ክትቕመጥ ትኽእል ኢኻ ቴንክ ዩ ዶክተር ሃይለ ፅቡቕቲ ቁርፅ ኣቢልካ ኢኻ ብጣዕሚ ቤሪ ታሽሙ ዘለዋ ማለት ስትሮንግ ፒክቸር እቲ ናይ ውሽጣዊ ጉዳያት እውን ገለ ከተብለካ ትኽእል
يا ذا حج كليب أبي الكاملة كم إيرتراوي أنتي مثلك دكتور هايلي أبزي جل أبزات مالي مساعته أبزانا channel كاسي أتا دقافي أتا باريادو جل زبل anyway بتي دولكو زي عاقو حجي ورقة قال لي إمكانته زي تقرأ يزبلون لو صبوا ولا حانتي لعل كله كابتاف قرن أفريقيا أي وصحن مالتي تردي خاني أفريقيا سعادة يكون exactly حانت نجرجن أبزي أخ نجرك أنا دقافة يكون هاجرنا بزح خمس مالت جن sorry هاجرنا بزح تقول لا نجر الله تردي حالها زي بزي مالتي وشتاو قداي مس وشتاو قداي استأساسره بزح نجر تقول لنا الله I hope تي كونتات استرجع كونتات بتصحنا ناو تي كندي زيبتاوي قداينا خناتو تسفى قبر كم زمالت جن دكتور هايلة من الواش زم قال oppositionنا أنا أنتينا زبلو جنك أول حانتي نايمك أنا غني ناي opposition حزب إرتراز ربح زي بلهم تحانتي ناتهم علامة متسكا نفتاد بالك تحانت علامة انتاي تمفتحي لهم زعمتو حق كان منجست إيرتران موسى زبل نايتو ريجيم تشينج دبل بإيرتران يزبل كازو له فورس أجندة ناتهم دي أيناتهم كالو قداي كوينو جن كم زبل تاشمي زولو مبزحتهم زما بدقة مالتي إزي نايب حق أنا نيرترا نفس نسوليشن دي كونه خمس آلاسي ليبيا إيرتران دي ليبيان مقياري إرترا صومال مقياري إرترا زين كلن عينين زلوا تمالي قذافي كم يجرو حزم نيرو حزبو أوكي عم تعينت كونتات نيرو ما تصبو منقصة سماعات نيرو كتب تخليها حزب ليبيا حجها أبقى النفسات آتي مالتي كسب أبحنت كليب زرع أخواسي حد أبوي حكمنا مساعته كتخفي لي خيلهم ناس عين نيرو نايتي أوبريشنز جبرولو مالتي ويلو قبلها قذافي أبلها قذافي له يويو بغيو تردي هان حجي زي ريكاتي كونتات مالتي حجي ترفنا بزح نجر الله زي وش أو قدايكم حاش نحر كوين جن كردنا زلوا كلها هنا إيرتران I think توم هاجرهم أنا هاجراوي الزبل أبو جرس تردو خين يسمعني زوباوي أبستمت أنا ناي والاتي ناي بوليتيكا استمتعت أنا ناي مرددا ولا أيمسار أمبر استمتعت أنا ناي سلاماوي زخونة مرددا عند حردا زي مثلا وشت أو جوداي أم حيشكا قوام أمسيخا سلست عندتات ناي منقصي جلف بيلكا كان مسرت ناي دخنت أكت وتصنيها حج كله تقبر تخليها هم تقلا زولوها إيرتراو قوامي بالله نبلوها أوكي قوام قبر تصبو إيرترا ناي زن سلسلة عدود منقست يبلان قبرة صبو أوكي أمود داتا جن سلام رجعت نزمت نحد حبرة سب كاب دخنت عند حروتي سرح شغل كله له إنفستر كعتول لهم سرح لهم سريح كهاك تنقد لك تزعبين نقدك أمس أوروبا أنا يكونن عم يبلنا أفريقيا من أفريقيا تهاجر مس أوروبا مس تاشم كتنقد حيالي وحدا أميرهم حزام موزلو معراباويان أو درجة نخين أتو تنقدك فترنا نحر كوينو إثيوبيا زلوا كناتات أبسترا كمتصالو إتي بوليتيكا حجن رئيس زلنا ناي أخلاقات بوليتيكا أزي غير الله ترديها ناي سب بوليتيكا نهزب زربح زباوي السلام زمت بوليتيكا غير الله السودان زلوا كناتات كأبزحاش ناي سلام ودرجة غير الله ناي سلام ترايد كونس ناتهم سلام ترايد كونسي انكو لاي بزواوي درجة حاسب اللهم أبزو زبازي بزاو حاسبنا كم يجرناتي حبرتنا كاب دخلنا نوصو مس إيرترا تناجدنا مس إثيوبيا تناجدنا مس عفار مس تجري كله مالتي بحصيرو ترجحان زبازي بخني نبزو بخير زباوي زخونه السلام كمص انتا كنقبر لنا ازي نابز ندحر ديكرنا وشتاو قداي يعريخا بنقس إيرترا انا والحنتي قوام نمقبار ناي ريفورم نمتا تفرح كوين يسمعنا ولا إلكشن تجركاس بريزيدنت سياسي خمرت كله يلا تردي هاني قال من نابا شاب دجازولو تري تخون فلطات أب يوتيوبات أب ميديا opportunity زرهبو قال حماق كزارو تسمع ناي بملو حزب إيرترا غير كاي وسر شعو أنصر حماق بريزيدنت زارو جن
እቲ ኣብ ፕረዚደንት ዘለዎ ህዝቢ ኤርትራ ናይ ብሓቂ እምነት ላዕሊ እዩ ምርጫታት ትገብር ንሱ ምስተመርፀ እቲ ዞባዊ ክረግእ ኣለዎ ውሽጣዊ ጉዳይ ክመሓየሽ እንድሕር ኮይኑ ሪፎርም ክተኣታቶ እንድሕር ኮይኑ ማለት እዩ ኣነ በታናተይ ዓቅሚ ዶክተር ሃይለ መዓስ ዳ ምኽር ክረጋጋእ ዞባዊ ከመይ ኮንት ናይ ውሽጣዊ ጉዳይና እዚ ናይ ብሓቂ ከቢድ ዝኾነ ማለት ማንም ፖለቲሽን ولا خم بريزيدنت اسياس زعمسله كملوسو مالس كملوسو ابز وانزي زواوي محايشكاس نا ايكونومي اطانافيركا توهايدنا مسنخيد مسنا ايكونومي وهدو نغبرو مسخا اتنا وشطاو غداي نعو سلستنكف نعو زسمامع نا وشطاوي ريفورم كانت تاتاتوينا انفسترات كاتو من إلكا نزيئتات حواخو مانم مرحي كغلص زخيل لا يمسلن ولا بريزيدنت كن تايدا يصعر الله ناوخن اتو مالتي حجي حجز يدلي زي مرحيزي حجز كامن يدلي كغربات حجز يدلي انتاي دولدلو بريزيدنت انتاي زوبازي متتاو كغبر كولو اب سودان دي اب غلدي نمنتاي السودان حزب السودان صبغيرو حجي تردي ولتي متتاو نا ايرترا نمنتاي كومانو زوباوي مرغغا مالت اب نا ايثيوبياون حزب ايثيوبياون بفلاي حزب تግራይውን حجي صبغير تردي ولو ናይ መሪሕነት ኤርትራ ልዕሊ ኩሉ ናይ ፕሬዝደንት ማለቲ እንታይ ዝድለ ዘሎ ዞባዊ ምርድዳእ ዞባዊ ምርግጋዕ ኣብ መወዳእታ ናብቲ ናይ ኢኮኖሚ ንምስግጋር እዩ ድኾነ ካብ ደገ ዝመፅእ ሓይሊ ፀገምና ናይ ደገ ሓይሊ ኣብዚ ክርዳእና ዘሎ ዶክተር ሃይለ ፀገምና ባህርያዊ ሃፍቲ ስለ ዘይብልና ኢንቨስተር ኣትራክት ክንገብር ስለ ዘይከኣልና ኣይኮነን ወይ ካት ፖለቲካዊ ፖለቲካና ከነ ማዕሪ ስለ ዘይከኣልና ኣይኮነን ታይዳ ሕምቀትና ደድመፀ መራሒ ውልቃዊ ረብሓ ኣቀዲሙ ቅድሚ ሃገራዊ ረብሓ ኣብ መወዳእታ ነቲ ሃገራዊ ረብሓ ደቂስካ ነድሕር ከምዚ ሕጂ ንሪኦ ዘለና እዚ ሰነፍ ሰብኣይ ህዝቢ ትግራይ በቲ ማልያ ዝብሉ ግፍዒት ገብረሉ ህዝቢ ምሓራ ግፍዒት ገብረሉ ህዝቢ ዓፋር ግፍዒት ገብረሉ ኣምንቲ ምንታይ ወልቃዊ ረብሓኻ ነቲ ወልቃዊ ረብሓካ ነቲ ወንበር ክትሕዞም እንታን እዚ ከምዚ ዓይነት ዝሓዋሁ ኦኬ ክጠፍእ ኣለዎ ሕጂ እዚ እቲ ናይ መንግስቲ ኤርትራ ቀንዲ ዝቃለስሉ ዘሎ እዚ ስለ ዝኾነ ኢኻቲ ውሽጣዊ ጉዳይ ከምቲ ዝድለ ከምቲ ብቕልጡፍ ከምቲ እንደልዮ ክመፅእ ስለ ዘይከኣል ብምክንያት ውሽጣዊ ጉዳይ ፈሊኻ ካብ ዞባዊ ክትሪኦ ኣፀጋሚ